السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا دوست اے ڈی چیمہ تے تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل اے ڈی چیمہ 854۔ اڄ دے مزیدار ولاگ کریندے ہیں اتھوں شروع۔ مریم، ماموں دا سلام تے گھن ونڄ، ماموں دا سلام۔ مریم، فیضان، ایان، بھڄ کے آؤ، ماموں دا پہلے سلام کون گھنسی؟ بھڄ کے آؤ، بھڄ کے آؤ، بھڄ کے آؤ، بھڄ کے، بھڄ کے، بھڄ کے، پہلے سلام کون گھنسی؟ او روحان آئے، مریم بعد وچ آئی ہے۔ مریم۔ السلام علیکم۔ روحان، حال سݨا، ٹھیک ودے؟ السلام علیکم خلیل بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے، توں سݨا۔ فٹ ہے یار، میرے موٹر سائیکل دی چین ڈھلی تھی ودی ہے، ٹائٹ کر ݙے۔ اچھا جی، کر لیندے۔ اے ہن پئے ساݙے علاقے دے مشہور ترین موٹر سائیکل والا کاریگر۔ ٻیا۔ توں سݨا، خیر و خیریت؟ فٹ ہے، ݙیہاڑی اڄ ماری بیٹھے لڳدا ہی وے۔ او یار، کیا کروں، اڄ ݙیہاڑی دا وقت۔ ہݨ سیزن جو ہے۔ اچھا، تہاݙا ہی سیزن ہے؟ ساݙا سیزن ہے۔ کل تاں نہیں وے کھنڈا رکھدے پنچراں دی وجہ توں؟ نہیں، ہݨ کل ݙوجھے جو کھنڈے پئے، او بکھڑا جو کھنڈا پئے۔ اچھا۔ او تاں اساں نہیں کھنڈایا ہݨ۔ اچھا، موٹر سائیکل میرے دی چین ٹائٹ کرو، میں ولا اڳاں ونڄݨے۔ اچھا، چین ٹائٹ کریندے پئے ہیں جی۔ کیڑھی ہے؟ ایہا تاں سمجھ نہیں آندی۔ آج کا وی آئی پی کھانا۔ اے جناب اعلیٰ ضلع بکھر دا ہک علاقہ کوٹلہ جام موڑ جیکوں سݙیندن، اتھوں دے مشہور ترین کمبھار ہن پئے، جیڑھے اپݨے ہتھ نال اے چیزاں تیار کریندن، جیکوں مٹی دے برتن آہدن۔ مثال دے طور تے تھی ڳئی پاتری، ساݙی زبان وچ آہدن کٹوی، گلے وغیرہ، تنور۔ اے جناب اعلیٰ ہتھ نال تیار کیتے ویندن، جتنے برتن وی ہن تے اے خود تیار کریندن، جیڑھے اتھاں ہن پئے نا کوٹلہ دے۔ تے ہر علاقے دے بندے زیادہ تر اتھوں، یعنی کہ ہوٹلاں آلے جیڑھے بندے نوں تنور گھنݨ کوٹلہ موڑ توں ویندن، کیونکہ اتھوں دے مشہور کمبھار ہن پئے تے مشہور تنور بݨیندن روٹی واسطے۔ تے اس توں علاوہ بقایا برتن وی مشہور ہن انہاں دے۔ اساں کوئی سامان گھنݨ آئے تے اساں وی کوئی سامان گھن چھوڑے اتھوں۔ سجاد بھائی، کیا حال ہے؟ خیر ہے۔ طبیعت سے ٹھیک ہے؟ فٹ ہی وے؟ جی۔ پکوڑے ݙیوائے نا 50 روپے دے۔ جی۔ ساݙے علاقے دے اݙے اتے مشہور ترین پکوڑا والا سجاد بھائی۔ زیادہ تر میں ایندے کول آندا رہنا گوشت والے پکوڑے کھاوݨ۔ پلیٹ اچ ݙیوے جانی ہوئے۔ ہاں، تیرے مشہور تے یہ چٹنی ہے۔ اے ہن تے پکوڑے مشہور ترین ہے۔ اے جناب اعلیٰ ساݙے اݙے دے اتے نیٹ لڳدے تے اتھاں ٻہوں ہی زبردست گیماں ہوندین۔ اڄ تاں ٹیماں آپت ہی کھیݙدیاں کھڑین، وݙیاں ٹیماں کونی آئیاں۔ السلام علیکم عامر بھائی۔ آؤ جناب ملک صاحب، آصف بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ دا کرم ہے، تساں سݨاؤ، حال سݨاؤ۔ طبیعت سے ٹھیک ہے؟ اڄ دا مزیدار ولاگ کریندے ہیں اتھے ہی ختم۔ تب تک کے لیے اللہ حافظ۔ کل ملیں گے نیو ولاگ کے ساتھ۔